محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما، وألحقنا بعبادك الصالحين. ھۆرمەتلىك ساۋاقداشلار، بىزنىڭ بۈگۈن كەلگەن، تەپسىر قىلماقچى بولغان بۈگۈن ئايىتىمىز بولسا، بەقەرە سۈرىسىنىڭ 21-ئايىتىگە كەلدۇق. بىز ئالدىنقى ئايەتلەردە، ئالدىنقى تۆت ئايەت، بەقەرە سۈرىسىدىكى ئالدىنقى تۆت ئايىتى مۇئمىنلار ھەققىدە نازىل بولغان دېدۇق. ئىككى ئايەت كاپىرلار ھەققىدە نازىل بولغان، يەنى مەدىنىنىڭ يەھۇدلىرى ھەققىدە. 13 ئايەت مۇناپىقلار ھەققىدە نازىل بولغان دېدۇق. شۇنى تەپسىلىي ئوقۇغانتۇق. ئەمدى بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس، بۈگۈنكى بۇ ئايەتلەردە ئەمدى ئاللا تائالا، بۈگۈن ئوقۇماقچى بولغان بۇ ئايەتلەردە پۈتۈن ئىنسانلارغا خىتاب قىلدى، يەنى ماندا. ئاندا مۇئمىن، كاپىر ئەمەس، يەنى پۈتۈن ئىنسانلارغا. قۇرئانى كەرىمدە قانداق بىر يەردە يا ئەييۇھەنناس دېگەن خىتاب كەلسە، بۇ كىمگە قىلىنغان خىتاب بولىدۇ، بالىلار؟ پۈتۈن ئىنسانلارغا. ئاڭلىغىنا؟ پۈتۈن ئىنسانلارغا. پۈتۈن ئىنسانلارغا. ھە. ئاندىن شۇڭا ئۇنىڭغا، بۇنىڭغا ئەمەس. ئەمدى بۇنىڭغا ھەممە ئىنسانلار قاتتىق دىققەت بىلەن، دىققەت نەزىرىنى ئاغدۇرۇش كېرەك. ئاللا تائالا دەيدۇكى، يا ئەييۇھەنناس، يەنى ئەي ئىنسانلار، سىلەرنى ۋە سىلەردىن ئىلگىرىكىلەرنى ياراتقان پەرۋەردىگارىڭلارغا ئىبادەت قىلىڭلار، لەئەللەكۇم تەتتەقۇن. يەنى سىلەرنى ياراتقان پەرۋەردىگارىڭلارغا بىر بىلىپ، پەرۋەردىگارىڭلارنى بىر بىلىپ ئېتىقاد قىلساڭلار، ئىبادەت قىلساڭلار، جەزمەن ئاللانىڭ ئازابىدىن ساقلىنىپ قالىسىلەر، دەۋاتىدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ تەپسىرىدە، يا ئەييۇھەنناس، بۇ تەپسىر قىلىش قائىدىسىدە دەسلەپتە ئايەتنى پۈتۈن بىر تەپسىر قىلىۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن پارچە-پارچە تەپسىر قىلىمىز، ئاڭلىغىنىما؟ پۈتۈن بىر تەرجىمە قىلىۋېتىپ ئايەتنى، ئۇنىڭدىن كېيىن پارچە-پارچە نېمە قىلىمىز؟ تەپسىر قىلىمىز. چۈشەندىڭلارمۇ؟ ما گەپنى ئاڭلاڭلار. پۈتۈن بىر تەرجىمە قىلىۋېتىپ ئايەتنى، ئۇنىڭدىن كېيىن پارچە-پارچە تەپسىر قىلىمىز. يا ئەييۇھەنناس، يەنى يا ئەھلى مەككە دېگەن بولدى دەيدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. نېمىشقا ئەھلى مەككە دەيدۇ دېسە، چۈنكى بۇ قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقتىدا نەدە چۈشكەن؟ مەككەتۇل مۇكەررەمەدە چۈشكەن، مەدىنەتۇل مۇنەۋۋەرەدە چۈشكەن قۇرئانى كەرىم. ئەمدى مۇشۇ يەردىكى چۈشكەن سەۋەبى خاسلىق تەرەپنى كۆزدە تۇتۇپ مەككە ئەھلى دەۋاتىدۇ. بولمىسا، ۋە ئىللا، ئەگەر مۇنداق بولمىسا نېمە؟ ئەييۇھەنناس دېگەن پۈتۈنلەي ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدىن تارتىپ قىيامەتكە قەدەر بولغان پۈتۈن ئىنسانىيەتكە خىتاب ئەمدى بۇ. ئومۇم، بىلدىڭلارمۇ؟ ئاندىن يا ئەييۇھەنناس، يەنى يا ئەھلى مەككە دېگىنى، قۇرئانى كەرىم شۇ چۈشكەن ۋاقتىدا شۇ مەككە ئەھلىگە خىتاب قىلغان ئىدى دەۋاتىدۇ مۇسەننىپ دېمەكچى بولغىنى. بولمىسا پۈتۈنلەي ئومۇمىي خىتاب، ھۆكمى ئام. نېمىسى، سەۋەبى خاس بولغان بىلەن، سەۋەبى، چۈشۈش سەۋەبى خاس بولغان بىلەن ھۆكمى ئام بۇنىڭ. ئۇبۇدۇ دېگەن ئىبادەت قىلىڭلار دېگەننى ۋەھھىدۇ دەۋاتىدۇ. ئۇبۇدۇ. يەنى ۋەھھىدۇ. يەنى ئىبادەت قىلىڭلار دەپ مۇتلەق دەپ قويسا، كاپىرلارمۇ ئىبادەت قىلامدۇ، قىلمامدۇ بالىلار؟ كاپىرلار. قىلمايدۇ. كاپىرلار ئىبادەت قىلاتتى. كاپىرلار ئىبادەت قىلاتتى. كاپىرلار ئىبادەت قىلاتتى. لېكىن بىر ئاللاھقا ئىبادەت قىلماي، ئاللاھقا بىر مۇنچە بۇتنى شېرىك كەلتۈرۈپ ئىبادەت قىلاتتى. چۈشەندىڭلارمۇ؟ ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى دەپ كەبىگە كېلىپ ھەر يىلى ھەممىسى ھەج قىلاتتى كاپىرلار جاھىلىيەتتە. قويلارنى، تۆگىلەرنى، نەچچە تۆگىلەرنى ئۆلتۈرۈپ، سەدىقات قىلىپ، نەزىرلەرنى قويۇپ، بۇتنىڭ ئالدىدا. ئاجايىپ ئىبادەت قىلاتتى. لېكىن بۇ ئىبادەتنى تەۋھىد ئەقىدىسى بويىچە قىلمايتتى. تەۋھىد ئەقىدىسى بويىچە قىلماي، شىرك كەلتۈرۈپ قىلاتتى. شۇ سەۋەبتىن بۇلارنىڭ قىلغان نېمىسى، ئىبادىتى نېمىگە، كۈچكە ئىگە بولمىدى. ئاندىن شۇنىڭ ئۈچۈن مەدە مۇسەننىپ ئۇبۇدۇ دېگەننى، يەنى بىر پەرۋەردىگارىڭلارغا ئىبادەت قىلىڭ دەۋاتىدۇ. ۋەھھىدۇ دېگەن گەپ، يەنى بۇ ئىبادەتنى بىر پەرۋەردىگارىڭلارغا قىلىڭلار. ئانداق بىر مۇنچە ئىلاھقا ئەمەس دېمەكچى. يەنى، ئەي ئىنسانلار، اعبدوا دېگەن، يەنى وحدوا دېگەن بولدى. ئەمدى ربكم الذي، ئوقۇڭ قارىم. ربكم الذي. ربكم الذي خلقكم أنشأكم ولم تكونوا شيئا. خوش. ربكم الذي خلقكم. كىمگە ئىبادەت قىلىڭلار دېسە، يەنى سىلەرنى ياراتقان پەرۋەردىگارىڭلارغا دەپ. ئەمدى خلقكم نى تەپسىر قىلىپ، مۇسەننىپ رەھىمەھۇللا دېدى، أي أنشأكم ولم تكونوا شيئا دېگەن، يەنى سىلەر ھېچنېمە ئەمەس ئىدىڭلار، سىلەرنى يوقتىن پەيدا قىلدى. أنشأ دېگەن گەپ يوقتىن پەيدا قىلدى. يەنى يارىتىش دېگەننىڭ مەنىسى نېمە قىلىش دېگەن گەپ؟ يوقتىن پەيدا قىلىش دېگەن گەپ. سىلەر ھېچنېمە ئەمەس ئىدىڭلار، سىلەرنى يوقتىن پەيدا قىلغان پەرۋەردىگار، بىر دانە پەرۋەردىگارىڭلارغا ئىبادەت قىلىڭلار دەۋاتىدۇ. خوش. وخلق الذين من قبلكم لعلكم تتقون بعبادته عقابه ولعل في أصل. توختا، توختا. بعبادته عقابه. يەنى ۋە مەدىكى ۋو ھەرپى للعطف دەيدۇ. ۋو ھەرپى للعطف. ۋو للعطف. الذين من قبلكم دېگەن ما جۈملە خلقكم دېگەن جۈملىگە يەنى ئەتف دەيدۇ. يەنى سىلەرنى ياراتقان، والذين من قبلكم دېگەن ۋە سىلەردىن ئىلگىرىكىلەرنىمۇ يوقتىن پەيدا قىلىپ ياراتقان پەرۋەردىگارىڭلارغا ئىبادەت قىلىڭلار دېمەكچى يەنى. وخلق الذين من قبلكم، يەنى سىلەردىن ئىلگىرىكىلەرنىمۇ يوقتىن پەيدا قىلىپ ياراتقان پەرۋەردىگارىڭلارغا تەۋھىد ئەقىدىسى بويىچە ئىبادەت قىلىڭلار. لعلكم تتقون دېگەن، يەنى تتقون بعبادته عقابه. بىر ئاللاھقا ئىبادەت قىلىش ئارقىلىق ئاللاھنىڭ جازاسىدىن جەزمەن ساقلىنىپ قالىسىلەر دەۋاتىدۇ. خوش، بۇ يەردە ئەمدى لەئەللەنىڭ مەنىسى نېمە دەپ جەزمەن دەپ مەنە ئېيتىدىغانلىقىمىزنى دەۋاتىدۇ. ئەسلى لەئەللە، خوش، ھە. ولعل في أصل للترجي. في الأصل للترجي. في الأصل للترجي. أيوة، وفي كلامه تعالى. وفي كلامه تعالى للتحقيق. للتحقيق، خوش. ئەمدى نېمە، لەئەللە دېگەننىڭ ئەسلى مەنىسى نېمە؟ للترجي، ئۈمىد ئۈچۈن كېلىدۇ. يەنى ئەسلى مەنىسى نېمە؟ لعلكم تتقون دەپ كەلسە نورمالدا ئىنساننىڭ كالامىدا سىلەر ئازابتىن ساقلىنىپ قېلىشىڭلار مۇمكىن. يەنى بەلكىم ئازابتىن ساقلىنىپ قالارسىلەر. يەنى بەلكىم سىلەر ئازابتىن ساقلىنىپ قالارسىلەر ياكى قېلىشىڭلار مۇمكىن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئۈمىد ئەمدى. ئەمدى ئازابتىن ساقلىنىپ قېلىش ئۈمىدى بار دېگەن بۇنداق مەنىنى بىلدۈرىدۇ. ئەمما ئاللا تائالانىڭ كالامى، ئاللا تائالا لعلكم تتقون دېسىچە، ئاللا تائالا بىر كىمنى ئۈمىد قىلمايدۇ بۇ ئىشنى. ئاللا تائالا ئۈمىد قىلمايدۇ. ئاللا تائالا قىلدى بۇ ئىشنى، قىلالايدۇ. ئاندىن ئاللا تائالانىڭ كالامى كەلگەندە بۇ نېمە؟ تەھقىق، يەنى ھەقىقەتەن، راستتىنلا، جەزمەن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. شۇڭا سىلەر بىر پەرۋەردىگارىڭلارغا تەۋھىد ئەقىدىسى بويىچە ئىبادەت قىلساڭلار، ئىبادەت قىلساڭلار، سىلەر جەزمەن ئاللانىڭ ئازابىدىن نېمە، نىجات تېپىپ ساقلىنىپ قالىسىلەر دەۋاتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ خوش، ئابدۇراخمان قارى، سىز ئوقۇڭ مانا. 22-ئايەت. ماقۇل ئۇستاز. الذي جعل، خلق لكم الأرض فراشا، حال، بساطا. حال، حال. حال بساطا يفترش لا. بساطا، بساطا. بساطا. بساطا يفترش لا غاية. يفترش. يفترش. مجهول. يفترش لا غاية. لا غاية. لا غاية في صلابها. في الصلابة. في الصلابة. في الصلابة أو الليونة. أو الليونة، الليونة. أو الليونة فلا فلا يمكن. أندادا. فلا يمكن. فلا يمكن الاستقرار. استقرار عليها. استقرار عليها. استقرار عليها. خوش، ئەمدى دەۋاتىدىكى، ئەمدى بۇ ئايەتنى بىر كامىل بىر تەرجىمە قىلايلى. ئاسانراق چۈشىنىشىڭلار ئۈچۈن. يەنى، الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. الذي جعل لكم الأرض فراشا. ئۇ ئاللا، يەنى سىلەر شۇنداق بىر ئاللاھقا ئىبادەت قىلىڭلاركى، ئۇ ئاللاھ سىلەرگە زېمىننى ئۆز ئەينى كۆرپە قىلىپ بەردى. ئۇ ئاسماننى بىر كاتتا بىنانىڭ تۇرىسىدەك قىلىپ بەردى. وأنزل من السماء، ئاسماندىن سىلەرگە سۇنى چۈشۈرۈپ، يەنى يامغۇرنى چۈشۈرۈپ، ئۇ سۇ ئارقىلىق، يەنى يامغۇر سۈيى ئارقىلىق تۈرلۈك، تۈرلۈك مېۋىلەرنى چىقىرىپ بەردى. نېمە قىلىپ؟ رزقا لكم، سىلەرگە ئۇنى رىزقى قىلىپ. فلا تجعلوا لله أندادا. ئانداق بولغاندىكىن، ئاللاھقا ھېچبىر شېرىك كەلتۈرمەڭلار. ئاللاھقا ھېچكىمنى تەڭ قىلماڭلار. وأنتم تعلمون. سىلەر بىلىپ تۇرۇپ، سىلەر، ھالبۇكى سىلەر بىلىسىلەر. دېگەن، يەنى سىلەر بىلىپ تۇرۇپ، ئاللاھقا، قۇرئان چۈشۈپ بولدى، سىلەر بىلدىڭلار. ئاللاھقا ھېچقانداق بىر شەيئىنى شېرىك كەلتۈرمەڭلار. ئاللاھ تائالا بىلەن تەڭ ئورۇندا قويماڭلار دەۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ تەپسىرىدە، بۇنىڭ تەپسىرىدە نېمە دەيدۇ؟ ھە، بۇنىڭ تەپسىرىدە دەيدۇكى، بۇنىڭ تەپسىرىدە دەيدۇ. خوش. الذي جعل أي خلق دەۋاتىدۇ. الذي جعل أي خلق، يەنى ئۇ ئاللاھ، يەنى يۇقىرى، يەنى، اعبدوا ربكم الذي خلقكم، سىلەرنى، سىلەردىن ئىلگىرىكىلەرنى يوقتىن بار قىلىپ ياراتقان بۇ ئاللاھ. الذي دېگەن شۇنداق بىر ئاللاھكى، جعل دېگەن خلق. مەندىكى جعل نىڭ مەنىسى نېمە؟ خلق دېگەن، ياراتتى دېگەن مەنىدە. جعل، يەنى جعل الذي، جعل لكم الأرض فراشا دېگەن زېمىننى، سىلەرگە زېمىننى، يەرنى فراشا دېگەن ئۆز ئەينى نېمە؟ كۆرپە قىلىپ بەردى، كۆرپە. كۆرپىنى بىلەمسىلەر؟ تۆشەك. كۆرپە. سىلەر ياتىدىغان كۆرپە بارمۇ ئۆيدە؟ جاي ئاستىڭىزغا سېلىپ ياتامسىز؟ كۆرپە ياتامسىز؟ شۇ ئۆز ئەينى كۆرپە. ئۆز ئەينى كۆرپە. ئەمدى بۇ كۆرپە دېگەن گەپ، بۇ يەردىكى فراشنى بۇ يەردە نېمە دەپ تەرجىمە قىلىپ، فراشا نى نېمە دەۋاتىدۇ؟ ھال دەۋاتىدۇ، ھال. فراشا، ھال. ھال. بساطا. يەنى فراشنى بىسات دەپ تەرجىمە قىلىپتۇ. بىسات دېگەن گىلەم دېگەن گەپ، گىلەم. سىلەر ئولتۇرغان گىلەم بار يا؟ گىلەم. كىگىز. ئۆينىڭ ئاستىغا سالىدىغان بىسات، يەنى گىلەم. بساطا يفترش، يەنى سېلىنىدىغان، ئۆينىڭ تېگىگە سېلىنىدىغان گىلەم دەۋاتىدۇ. يەنى بۇ ئەمدى بۇ دىققەت بالىلار. مەندىكى فراشا دېگەن نېمە بالىلار؟ بۇ تەشبىھ بەلىغ دەۋاتىدۇ. تەشبىھ بەلىغ. تەشبىھ بەلىغ دېگەن قانداق؟ تەشبىھنى ئۈچكە بۆلگەنتىم. تەشبىھنىڭكى تۆت دانە رۇكنى بار دېگەن ئېسىڭدە بارتۇ. بىرىنچىسى مۇشەببەھ، ئىككىنچىسى مۇشەببەھ بىھ، ئۈچىنچىسى ئەدات تەشبىھ، تۆتىنچىسى ۋەجھۇ شەبەھ دەپ. ئەگەر ۋەجھۇ شەبەھ بىلەن ئەدات تەشبىھ ھەر ئىككىلىسى ھەزپ قىلىنىپ قاپ قالسا، بۇ تەشبىھ بەلىغ دەپ ئاتىلىدۇ دېگەن. بۇ يەردىكى جعل لكم الأرض فراشا دېگەن گەپتە، ئەسلى نېمە؟ جعل لكم الأرض كالفراش دېگەن بۇ، كالفراش. ئەمدى بۇ ئوخشاشلىقى ھەددىدىن زىيادە بولۇپ كەتكەنلىكىدىن فراشا دەپ قويدى. كەف، ئەدات تەشبىھمۇ يوق، ۋەجھۇ شەبەھمۇ يوق. ئەمدى زېمىن بىلەن كۆرپىنىڭ ئوخشاشلىق تەرىپىنى تاپساق بولىدۇ. يەر بىلەن كۆرپە قانداق جەھەتتىن ئوخشايدۇ دېسە، مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە ۋەجھۇ شەبەھنى تېپىپ بېرىۋاتىدۇ. نېمە دەپ؟ يەنى لا غاية في الصلابة أو الليونة فلا يمكن الاستقرار عليها دېگەن، يەنى ئوخشاشلىق تەرىپى نېمە بىلەن، بىسات بىلەن، گىلەم، كۆرپە بىلەن، يەنىكى ئوخشاشلىق تەرىپى قايسى دېسە، يەنى بەك قاتتىق ئەمەس. گىلەم دېگەن يامان قاتتىقمۇ ئەمەس يەنە. ليونە دېگەن بەك يۇمشاق، لۆم-لۆم، بەك يۇمشاقمۇ ئەمەس. فلا يمكن الاستقرار عليها. ئاندا تۆپىسىدە ئوڭلاشقىلى بولمايدىغان، ئۈستىدە ئورۇن ئېلىپ ئوڭلاشقىلى بولمايدىغان، بەك يۇمشاقمۇ ئەمەس. ھۆددەس ئادەمنى ئۇستىخانلىرىنى ئاغرىتىپ قالىدىغان نېمىمۇ ئەمەس. قاتتىقمۇ ئەمەس. زېمىننى بىز نېمە دەيتتۇق؟ ئىدا، كۆرپىدەك. يەنى كۆرپە دېگەن بەك يۇمشاقلاپ كەتسە، بەك يۇمشاقمۇ ئەمەس، گىلەم دېگەنمۇ ئەمەس. گىلەم دەڭلار، گىلەم بەك يۇمشاقمۇ ئەمەس، بەك نېمىمۇ ئەمەس، قاتتىقمۇ ئەمەس. خۇددى شۇنداق زېمىنمۇ شۇنداق. يەنى تۆپىسى ئوڭلاشقىلى بولىدۇ. ھازىر مەن سېمونت قىلىپ قويغىنى ئۈچۈن ئىنسانلار يېتىۋالايلى ئۇنى. بولمىسا، نورمال يەردە ئۇخلىساڭلار ئۇخلايالايسىلەر. ئەرپات مىنالاردا، ئەرپات مىنالاردا ھەج قىلساڭلار، ھەي، قۇشقاچلار سايرىماي تۇرۇڭلار، سايرىماي. ئاڭلايمەن، قالدۇق. نېمە ئۇستاز؟ قۇشقاچلار گەپ قىلىۋاتىمەن. ئۇنىڭ كەينىدىن، مەسىلەن، ھەج ئەرپاتلىرىدا، مەسىلەن، بۇ ئۆي يوق يەردە بەزى چاغدا يېتىۋەرگۈ تەينا يەردە. يەنە ئۇيقۇمىز كەلگەن يەردە ياتقىلىمۇ بولىدۇ. ئوڭاش تۆپىسىدە ئوناشقىلىمۇ بولىدۇ. دېمەك، كۆرپىنىڭ تۆپىسىدە ئادەم نېمە قىلالايدىكەن؟ ئوناشقىلى بولىدىكەن، شۇنداقمۇ؟ ئوناشقىلى. خۇددى شۇنىڭدەك نېمىدىمۇ، يەرنىڭ ئۈستىدىمۇ ئورۇن ئېلىپ تۇرغىلى بولىدۇ. دېمەك، ئوخشاش تەرىپى مۇشۇكەن. بىز سىلەرنى خۇددى كۆرپىدە سىلەر ياتقاندا ئاخشام جايىدا يېتىپ، تۆپىسىدە يېتىپ، ھاردۇق ئالالىغاندەك، زېمىندىمۇ ئەمدى ئورۇنلىشالايدىغان قىلىپ يارىتىپ بەردۇق دېمەكچى. خوش. والسماء. والسماء بناء نېمە؟ سقفا. سوقۇف، سەقىف دېگەن گەپ. والسماء بناء دېگەن بىز ئاسماننى ئۆز ئەينى تۇرۇس قىلىپ بەردۇق. بىناء دېگەن تۇرۇس قىلىپ بەردۇق. ئاسماننى ئۆز ئەينى تۇرۇس قىلىپ بەردۇق دېگەن، ئەنە شۇ ئۆينىڭكى تۇرۇسى بار، ئۆينىڭ ئۆگزە، سەتھ دېگەن ئۆگزە. سوقۇف دېگەن ئۆينىڭكى ماۋۇ ئىچ تەرىپىدىن بولغان ئۈستى تەرىپىنى تۇرۇس دەيمىز. تېش تەرىپىدىن بولغان سەتھنى ئۆگزە دەيمىز، ئۆگزە. بىز ئاسماننى ئۆز ئەينى ئۆگزە قىلىپ بەردۇق دەۋاتىدۇ. ئاسماننى ئۆز ئەينى تۇرۇس قىلىپ بەردۇق. دېگىنى، ئەمدى بۇنىڭكى ئوخشاشلىق تەرىپى قايسى دېسە، نېمىمۇ؟ ئۆينىڭ تۇرۇسىمۇ بىزنىڭ نەدە؟ ئۈستىمىزدە. شۇنداقما؟ ئۆينىڭ تۇرۇسىمۇ بىزنىڭ ئۈستىمىزدە. ئاسمانمۇ نېمە؟ بىزنىڭ ئۈستىمىزدە. ئۆينىڭ تۇرۇسى بىر نەرسىلەرنىڭكى، ئۆينىڭ تۇرۇسى بىر نەرسىلەرنىڭ ئۇدۇل بىزنىڭ كاللىمىزغا چۈشۈشىدىن ساقلاپ تۇرىدۇ. خۇددى شۇنىڭدەك ئاسمانمۇ، ئاسماننىڭ تېشىدىكى جىسىملارنىڭ يەر شارىغا سوقۇلاپ كېتىشىنى ئاللا تائالانىڭ ئىزنى بىلەن ساقلاپ تۇرىدۇ. ئوخشاشلىق تەرەپلىرى مۇشۇ. چۈشەندىڭلارمۇ؟ شۇ والسماء بناء دېگەننى بىز ئاسماننى بىر مەزمۇت بىر بىنادەك قىلىپ بەردۇق دېگەن، يەنى تۇرۇستەك قىلىپ، ئۆز ئەينى تۇرۇس قىلىپ بەردۇق دەۋاتىدۇ. خوش، ھە. وأنزل من السماء ماء فأخرج به من أنواع الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا شركا في العبادة. شركاء في العبادة. شركاء في العبادة. يەنى، وأنزل من السماء ماء فأخرج به. يەنى، ۋە سىلەرگە ئۇ ئاللا شۇنداق ئاللاھكى، شۇنداق رەببىڭلارغا ئىبادەت قىلىڭلاركى، ئۇ رەببىڭلار بولسا سىلەرگە ئاسماندىن سۇنى، يەنى يامغۇرنى چۈشۈرۈپ بەرگەن. يامغۇرنى چۈشۈرۈپ بېرىپ، فأخرج به، ئۇ يامغۇر ئارقىلىق، من الثمرات، يەنى من أنواع الثمرات، شۇڭا ھەر خىل دەپ مەنە دەيمىز شۇڭا. من أنواع دېگەن مەنىدىكى ئىجاز بالحذف دەپ ئاتىلىدۇ مەنىدىكى. الثمرات بىلەن بۇ يەردە مۇداف، مۇدافۇن ئىلەيھى مۇداف ھەزف قىلىنغان دەۋاتىدۇ. بۇنى ئىجاز بالحذف، يەنى ھەزف قىلىش ئارقىلىق قىسقا كەلتۈرۈش دېگەن قائىدە. يەنى من أنواع الثمرات، يەنى تۈرلۈك، تۈرلۈك مېۋىلەردىن سىلەرگە چىقىرىپ بەرگەن. ئۇ مېۋىلەرنى نېمە ئىشقا چىقىرىپ بەرگەن؟ رزقا لكم، سىلەر تۈرلۈك، تۈرلۈك مېۋىلەرنى سىلەرگە رىزىق قىلىپ چىقىرىپ بەرگەن رەببىڭلارغا ئىبادەت قىلىڭلار. خوش. وأنتم تعلمون. فلا تجعلوا لله أندادا دېگەن، ئۇ رەببىڭلارغا ئىبادىتىڭلاردا أندادا دېگەن شركاء، بۇ ئىبادەتتە ھېچبىر شېرىكنى قىلماڭلار. يەنى ئىبادەت قىلىڭ دېگەن گەپ، شېرىك كەلتۈرۈپ بىللە ئىبادەت قىلىڭ دېگەن گەپ ئەمەس، بەلكى ھېچ نېمىنى شېرىك كەلتۈرمەي، ھېچقانداق بىر شەينى ئاللاھتىن باشقا، ئاللاھقا ھېچ نېمىنى شېرىك كەلتۈرمەي ئىبادەت قىلىڭلار. تەۋھىد ئەقىدىسى بويىچە ئىبادەت قىلىڭلار دەۋاتىدۇ. وأنتم تعلمون. وأنتم تعلمون أنه الخالق ولا تخلقون ولا يكون إلها إلا من يخلق. ھە، وأنتم تعلمون. ھالبۇكى، سىلەر بىلىسىلەر، يەنى نېمىنى بىلىسىلەر دېسە، أنه الخالق. ئۇنىڭ خالىق ئىكەنلىكىنى بىلىسىلەر، ئۇ زاتنىڭ. يەنى سىلەرنى ياراتقان، سىلەردىن ئىلگىرىكى ئاتا-بوۋىلىرىڭلارنى ياراتقان، زېمىننى سىلەرگە تۆشەكتەك شۇنداق بىر ئارام ئالغىلى بولىدىغان قىلىپ بەرگەن، ئوناشقىلى بولىدىغان قىلىپ بەرگەن. ئاسماننى خۇددى بىنادەك، ئۆينىڭ تۇرۇسىدەك، سىلەرنى تاشقى جىسىملارنىڭكى سوقۇۋېتىشىدىن ساقلاپ بېرىدىغان قىلىپ بەرگەن مۇشۇنداق زات ئاللا، زات ئاللانىڭ خالىق ئىكەنلىكىنى، شۇنداق ئاسمان زېمىنغا قارىساڭلار، زېمىنغا قارىساڭلار، ئاسمانغا قارىساڭلار، ئاللا تائالانىڭ سۈنئىي قۇدرەتلىرىگە قارىساڭلار، ئۇ زاتنىڭ خالىق ئىكەنلىكىنى بىلەلەيسىلەر. ۋە سىلەرنىڭكى خالىق ئەمەسلىكىڭلار، سىلەرنىڭ ھېچنېمىنى يارىتالمايدىغانلىقىڭلارنى بىلەلەيسىلەر. ولا يكون إلها إلا من يخلق. ئىلاھ بولۇشقا كىم لايىق، كىم ھەقلىق، كىم تېگىشلىك؟ پەقەتلا يارىتالايدىغان زات. يارىتالمايدىغان، ئانداق بولغاندىكىن سىلەر ئىبادىتىڭلارنى ھەقىقىي ياراتقۇچىغا قىلىڭلار. ئىبادەت دېگەننى ھەقىقىي ياراتقۇچىغا قىلىڭلار. بۇتقا، تاشقا، ئۆزىنىڭ جېنىنى باقالمايدىغان ياكى كۈنگە، ئاندىن نېمىگە، مەخلۇققا، ھېچنېمىنى يارىتالمايدىغان مەخلۇققا ئىبادەت قىلماڭلار، دەۋاتىدۇ. ئەنە سۇلارغا. ئۇستاز. وإن كنتم. نەدە بۇ؟ وإن كنتم صادقين. 23-ئايەت. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله العظيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا. ئەگەر سىلەر بىز بىزنىڭ بەندىمىزگە چۈشۈرگەن قۇرئانى كەرىم ھەققىدە كىچىككىنە بىر شەكتە بولسۇن بولاپ قالساڭلار، فأتوا، فە دېگەن ئانداق بولسا، فأتوا بسورة من مثله. شۇ قۇرئانى كەرىمگە ئوخشايدىغان بىر دانە، بىر كىچىككىنە بولسۇن بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. وادعوا شهداءكم من دون الله. سىلەر ئاللاھ تائالادىن، ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلغان بۇتلىرىڭلارنى، گۇۋاھچىلىرىڭلارنى چاقىرىڭلار، إن كنتم صادقين. ئەگەر راستچىل بولالىساڭلار. دېگەن بۇ ئايەتنىڭ تەپسىرى نېمە دەۋاتىدۇ؟ وإن كنتم في ريب، يەنى أي في شك. ئەگەر سىلەر مما نزلنا على عبدنا، يەنى بىزنىڭ بەندىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرگەن قۇرئانى كەرىمنىڭ ئاللاھ تائالانىڭ دەرگاھىدىن ئىكەنلىكىگە بىر كىچىككىنە بولسۇن بىر شەكتە بولاپ قالساڭلار، فأتوا بسورة من مثله. يەنى شۇنىڭغا ئوخشىغان بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار دېسە. يەنى ئاشۇ ئاللاھ تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار سىلەر ئۆز ئالدىڭلارغا. ياكى ئاشۇ ئاللاھ تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن سۈرىگە ئوخشايدىغان بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. بۇ يەردىكى من، فأتوا بسورة من مثله دىكى من للبيان دېگەن بايان ئۈچۈن، يەنى هي مثله في البلاغة وحسن النظم والإخبار عن الغيب. يەنى بالاغەت جەھەتتە، ئۇنىڭكى تىزىقلىرىنىڭ گۈزەللىكى جەھەتتە ۋە غەيىبتىن خەۋەر بېرىش جەھەتتە ئۆز ئەينى ئاشۇ قۇرئانى كەرىمگە ئوخشايدىغان بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. ئوخشايدىغان بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار، دەپ قۇرئانى كەرىم تەھەددى ئېلان قىلدى كاپىرلارغا. قۇرەيشنىڭكى پاساھەتلىك بالاغەتلىرىغا تەھەددى ئېلان قىلدى. ئەمدى سۈرە دېگىنى، بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار دېگىنى، والسورة قطعة لها أول وآخر أقلها ثلاث آيات دەۋاتىدۇ. سۈرە دېگەن بىر پارچە، يەنى ئۇنىڭ ئاۋۋىلى بار ۋە ئاخىرى بار بىر پارچە. بىر پارچە. ئۇنىڭ ئەڭ ئېزى ئۈچ ئايەت. يەنى سۈرە دېگەن نېمە دېدۇق؟ بېشىدا بىز دەپ بەرگەنتۇق. سۈرە دېگەن سۇرۇل بەلەدتىن ئېلىنغان، يەنى شەھەرنىڭ سېپىلى دېگەندىن ئېلىنغان لۇغەتتە. ئۇنىڭدىن كېيىن ھەر بىر سۈرە خۇددى دۈشمەنلەرنىڭ بېسىپ كېلىشىنى، ئىچىدىكى ئادەم چىقىپ كېتىشىنى ساقلاپ تۇرغاندەك، دۈشمەنلەرنىڭكى ھۇجۇمىدىن، دۈشمەنلەرنىڭ ھۇجۇمىدىن قۇرئانى كەرىمنىڭ ئىچىگە تاشقى بىر نەرسىنىڭ كىرىۋېلىشىنى ھەر بىر سۈرە ساقلاپ تۇرىدۇ. ئىچىدىكى مەزمۇنلارنى، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەزمۇنلارغا قۇرئانى كەرىمنىڭ تېشىدىكى نەرسىنىڭ كېلىشىنى ساقلاپ تۇرىدىغان بىر نەرسە سۈرە دېگەن ھەر بىر سۈرە. سېپىلغا ئوخشايدۇ، ئوخشاش تەرىپى. ئەمما ئىستىلاھتىكى مەنىسى بولسا، سۈرە دېگەن قىسقىسى ئۈچ ئايەت، ئۇزۇنىسى، مۇشۇ بەقەرە سۈرىسى ئەڭ ئۇزۇن ئايەت ئەينە. ئاندىن 276 ئايەت، ئەڭ قىسقىسى قىسقا بىر مەزمۇننى، ئەڭ بولمىغاندا بىر مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان، بىر قانچە ئايەتنى تەركىب تاپقان، ئەڭ قىسقىسى ئۈچ ئايەتنى تەركىب تاپقان بىر مەزمۇن نېمە دەپ ئاتىلىدۇ؟ بىر سۈرە دەپ ئاتىلىدۇ. ئەڭ بولالمىسا، بىر قىسقا ئۈچ ئايەت ئۆزىمۇ كەلتۈرۈپ بېقىڭلار. دېگەندە ئۇلار نېمە قىلالمىدى؟ كەلتۈرەلمىدى. ھېچقايسى كەلتۈرەلمىدى. خوش. وادعوا شهداءكم، وادعوا شهداءكم. وادعوا شهداءكم من دون الله إن كنتم. وادعوا شهداءكم أي آلهتكم التي تعبدونها. ئاستىغا قاراڭ، ئاستىغا. وادعوا شهداءكم أي آلهتكم التي تعبدونها من دون الله. توختاڭ. أي من دون الله أي غيره لتعينكم دەۋاتىدۇ. يەنى، وادعوا شهداءكم. يەنى، ئەگەر سىلەر راستچىل بولساڭلار، گېپىڭلار، داۋايىڭلاردا. سىلەرنىڭ گۇۋاھچىلىرىڭلارنى چاقىرىڭلار دېگەن گۇۋاھچى، يەنى سىلەر ئىبادەت قىلىۋاتقان، يەنى من دون الله دېگەن ئاللانىڭ غەيرىدىن سىلەرگە ياردەم بېرىش ئۈچۈن ئىبادەت قىلىۋاتقان ئىلاھلىرىڭلارنى چاقىرىڭلار دېگەن گەپ. ئىلاھلىرىڭلارنى چاقىرىپ بېقىڭلار. إن كنتم صادقين. ئەگەر سىلەر، في أن محمدا قاله من عند نفسه. مۇھەممەد ئۇنى ئۆزى قالاپ، ئۆزىچە دېيىۋالغان، ئۆزىچە دېيىۋالغان گېپىڭلاردا راستچىل بولالىساڭلار، ئۆزىچە دېيىۋالغان گېپىڭلاردا راستچىل بولالىساڭلار، ئەي كاپىرلار، سىلەرمۇ ئاشۇ مۇھەممەدتەك بىر سۈرىدىن مېنى كەلتۈرۈپ بېقىڭلار قېنى. فافعلوا ذلك. سىز قىلىپ بېقىڭلار، شۇنى قىلىپ بېقىڭلار. فإنكم، چۈنكى سىلەر عربيون فصحاء مثله. سىلەرمۇ مۇھەممەدكە ئوخشاش پاساھەتلىك ئەرەبلەر. سىلەرمۇ مۇھەممەدكە ئوخشاش پاساھەتلىك ئەرەبلەر. دەپ، ئاللا تائالا تەھەددى قىلدى ئۇلارغا، جەڭ ئېلان قىلدى. ولما عجزوا عن ذلك. ئۇلار ئاشۇنىڭدىن ئاجىز كېلىۋىدى. ئاللا تائالا مۇنداق دېدى. ئۇلار كەلتۈرەلمەپتى، كەلتۈرەلمىۋىدى. ئاللا تائالا بۇلارغا ھەممىسى دەپ مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. خوش. ئابدۇسەمەت قاراڭ. ئابدۇسەمەت قارىم. ئۇستاز. فإن لم تفعلوا. ئاخىر ئايە. فإن لم تفعلوا ولن تفعلوا. فإن لم تفعلوا ما ذكر لعجزكم ولن تفعلوا ذلك أبدا لظهور إعجازه اعتراض. خوش. فاتقوا. فإن لم تفعلوا، توختاڭ، توختاڭ. فإن لم تفعلوا. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. ئەگەر سىلەر قىلالمىساڭلار، يەنى، ئەگەر سىلەر ئاشۇ مۇھەممەدكە ئوخشاش بىر كىچىككىنە بولسىمۇ بىر سۈرە بولسىمۇ كەلتۈرەلمىسەڭلار دېمەكچى. ولن تفعلوا، ھەرگىزمۇ قىلالمايسىلەر ئۇنى. مۇمكىن ئەمەس، ھەرگىزمۇ كەلتۈرەلمەيسىلەر. فاتقوا النار، ئانداق بولغاندا سىلەر وقودها الناس والحجارة، يېقىلغۇسى ئىنسان ۋە تاش بولغان ئوتتىن ساقلىنىڭلار. أعدت للكافرين، كاپىرغا تەييارلانغان يېقىلغۇسى، نېمە، بۇ دۇنيادىكى ئوتنىڭ يېقىلغۇسى ئوتان بولسا، ئاخىرەتتىكى دوزاخنىڭكى يېقىلغۇسى ئىنسان بىلەن تاش بولغان دوزاختىن ساقلىنىڭلار دەۋاتىدۇ. يەنى، فإن لم تفعلوا، أي ما ذكر لعجزكم، يەنى يۇقىرىدا زىكىر قىلىنغان، يەنى بىر سۈرىنى كەلتۈرۈش، قىسقا بولسىمۇ بىر سۈرە بولسا كەلتۈرۈش دېگەن، بۇ ئىشنى سىلەر قىلالمىساڭلار، نېمىشقا؟ لعجز، سىلەرنىڭ ئاجىز كەلگەنلىكىڭلار تۈپەيلىدىن. ولن تفعلوا دېگەن، ھەرگىزمۇ قىلالمايسىلەر ئۇنى. يەنى ذلك أبدا لظهور إعجازه. يەنى ئۇ قۇرئان كەرىمنىڭكى بىر مۆجىزە ئىكەنلىكى ئوپئوچۇق ئاشكارا بولغانلىقى ئۈچۈن سىلەر ئەبەدىل ئەبەد مەڭگۈ كەلتۈرەلمەيسىلەر. يەنى ئېتىراد، يەنى بۇ يەردىكى ولن تفعلوا دېگەن نېمە؟ جۈملە ئېتىراد دەپ ئاتىلىدۇ. ئەسلى يەنى فإن لم تفعلوا فاتقوا النار التي ئەسلى. لېكىن ولن تفعلوا بۇ يەرگە مۇھىم بولۇپ قالغانلىقى ئۈچۈن ھەرگىزمۇ كۆڭۈل دەپ، سىلەر ئانداق ئەگەر قىلالماي قالساڭلار، ئوتتىن ساقلىنىڭلار دېسەم سىلەر، ئەگەر قىلالاپ قالساڭلار ساقلانمىساڭلار بوپتۇ دەپ ئويلاپ قالماڭلار. مۇمكىن ئەمەس، قىلالمايسىلەر. كەلتۈرەلمەيسىلەر. ئاندىن، ئانداق بولغاندىكىن مۇمكىن بۇنى، بۇ قۇرئانغا ئوخشاش بىر قۇرئاننى سىلەر كەلتۈرەلمىگەندىكىن، كەلتۈرۈش مۇمكىن بولمىغاندىكىن نېمە قىلىسىلەر؟ فاتقوا، خوش، فاتقوا. فاتقوا بالإيمان بالله. فاتقوا بالإيمان بالله وإنه ليس من كلام البشر. وأنه. وأنه ليس من كلام البشر. النار التي وقودها للناس الكفار. وقودها الناس الكفار. يەنى فاتقوا، ئانداق بولغاندىكىن سىلەر، يەنى دوزاختىن ساقلىنىڭلار دېگەن، يەنى بالإيمان بالله، ئاللاھقا ئىمان ئېيتىش بىلەن. ئۇ قۇرئان كەرىم ئىنساننىڭ كالامىدىن ئەمەس ئىكەنلىكىگە ئىمان ئېيتىش بىلەن، نېمىدىن؟ يېقىلغۇسى ئىنسانلاردىن بولغان دېگەن، يەنى كاپىرلاردىن بولغان. يېقىلغۇسى ئىنسانلاردىن دېگىنى كاپىرلار دېمەكچى بولما؟ كاپىرلاردىن بولغان. يېقىلغۇسى ئىنسانلاردىن بولغان دېگەن، يەنى مۇسۇلمان ئىنسان ئەمەس، يەنى كاپىر ئىنسان دېمەكچى. كاپىرلاردىن بولغان. والحجارة. ئەي، والحجارة. كأصنامهم منها دەيدۇ. يەنى تاشلاردىن بولغان دېگەن، يەنى، كأصنامهم منها. يەنى والحجارة كأصنام منها، يعني، يەنى كأصنامهم منها. أنها مفرغة. تاپ، توختاڭ. كأصنامهم منها دېگەن، يەنى ئاشۇ تاشتىن بولغان بۇتلىرىغا ئوخشاش. چۈنكى بۇتلار دېگەن نېمىدىن بولغان؟ نېمىدىن ياسايدۇ بۇتنى ئادەملەر بۇرۇنقى زاماندا؟ تاشتىن ياسايتتى. يەنى تاش. تاش. تاشتىن ياسىغان بولسا، تاشتىن، تۆمۈردىن ياسىغان بولسا، تۆمۈردىن، ئالتۇندىن بولسا، نېمىدىن ياسىغان بولسا، بۇتلىرىنى بىللە ئۇنىڭغا بىللە يۆتكىزىپ تاشلايدىغان گەپ قىيامەت كۈنى كاپىرنىڭكى دوزاخقا. شۇڭا ئەمدى شۇ يەردىكى ئاللا تائالا نېمىشقا يەنە بىرگە ئەس ھىجارە دەپ كەلتۈرۈپ قويدى دېسە، بەزى يەھۇدىيلار، نېمە، ناسارالار ئەيسا ئەلەيھىسسالامنى ئىلاھ دەپ ئەيسا ئەلەيھىسسالامغا ئىبادەت قىلغان. ئەيسا ئەلەيھىسسالامغا ئىبادەت قىلغاندىن كېيىن، ئاندىن ئەگەر تاش دەپ كەلتۈرۈپ قويمىسا، تاش دەپ كەلتۈرۈپ قويمىسا، نېمە، ھېلىقى، بىرسىدە جاۋاب بېرىپ، ئەيسا ئەلەيھىسسالامغا ئىبادەت قىلغان. نېمە؟ ما في صوت. TV. حرارة تتقد بما ذكر. تتقد بما تتقد بما بما ذكر. ذكر. يەنى ئاللا تائالا دېمەكچى بولغىنى أنها مفرطة الحرارة دېگەن، يەنى جەھەننەمنىڭ، دوزاخنىڭ ھارارىتى شۇنداق ھەددىدىن زىيادە ئىكەنكى، تتقد بما ذكر دېگەن، يۇقىرىدا تىلغا ئېلىنغان مەزكۇر نەرسىلەر بىلەنمۇ تتقد دېگەن تۇتىشىپ كېتىۋېرىدۇ دەيدۇ. يەنى بۇ دۇنيادا ئوت قالماقچى بولسا، لا كنار الدنيا تتقد بالحطب ونحوه. دۇنيانىڭ ئوتىغا ئوخشاش ئوتان بىلەنلامغىنام تۇتاشمايدۇ. قىيامەتنىڭكى، جەھەننەمنىڭ ئوتى، ھارارىتى بۇ دۇنيانىڭ ئوتىدىن 70 ھەسسە كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن، كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن بۇ جەھەننەمنىڭ ئوتى دېگەنگە تاش تاشلىسىما كۆيۈۋېتىدۇ تاش. بۇ دۇنيانىڭ ئوتىغا تاش تۇتاشتۇرامتى، بىز تاشتا كۆيمەيدۇ. ئاخىرەتنىڭ ئوتىدا ھارارىتى ھەددىدىن زىيادە بولغانلىقى ئۈچۈن تاش تاشلاپ قويسىمۇ كۆيۈپ كېتىۋېرىدۇ. أعدت. أيوه. أعدت. أعدت، هيئت. هيئت. هيئت للكافرين يعذبون بها. يعذبون بها. يعذبون بها. يعذبون بها. أي أعدت للكافرين دېگەن، يەنى بۇ، يەنى أعدت، يەنى بۇ ئازاب، مۇنداق دەھشەتلىك، ھارارەتلىك جەھەننەم ئوتى كىمگە تەييارلاندى دېسە، كاپىرلارغا تەييارلاندى. يەنى، أي يعذبون بها. يەنى ئۇلار ئاشۇ دوزاخ ئوتى بىلەن كىم ئازابلىنىدۇ؟ كاپىرلار ئازابلىنىدۇ. ئەمدى بۇ يەردىكى أعدت للكافرين دېگەن بۇ جملة مستأنفة، يەنى بۇ يېڭى جۈملە. يەنى بۇ أعدت للكافرين دېگەن يېڭى جۈملە دەۋاتىدۇ. يەنى بېشتىكىگە ئەتپى ياكى بېشتىكىنىڭكى تەپسىلى، ئەتپى تەپسىلى دېگەندەك نەرسە ئەمەس. بەلكى بۇ يېڭى جۈملە، يەنى بۇ يۇقىرىدا سۆزلەنگەن جەھەننەم بولسا، كاپىرلارغا تەييارلاندى دەپ يېڭى بىر ئۇقۇمنى بىلدۈردى دېمەكچى. ياكى أو حال لازمة، ياكى ھال لازىمە. بۇ يەنى ھال لازىمە دېگىنى، يەنى كاپىرلارغا تەييارلىنىقلىق بۇ، نېمە، كاپىرلارغا تەييارلىنىقلىق بۇ ئوتتىن ئۆزۈڭلارنى ساقلاڭلار، ئاللا تائالاغا ئىبادەت، بىر ئاللاغا ئىبادەت قىلىش بىلەن دېگەن ئوتى مەنىسىدە. يەنى تەييارلىنىقلىق دەپ، يەنى باشتىكى جۈملىدىن ھال بولىدۇ ئەمدى، خوش. ئابدۇراخمان قارىم، وبشر. وبشر، أخبر الذين آمنوا صدقوا بالله وعملوا الصالحات. خوش. وعملوا الصالحات. من الفروض والنوافل. أن. أن، أي بأن لهم جنات. لهم جنات. لهم جنات. جنات. لهم جنات، جنات حدائق ذات شجرة ومساكن. ومساكن. تجري من تحتها، ومساكن تجري من تحتها، أي تحت أشجارها وقصورها. وقصورها. تحت أشجارها وقصورها. تحت الأنهار. أشجارها وقصورها الأنهار، أي المياه فيها. المياه فيها. والنهر الموروث. توختاڭ ئەمدى. وبشر. ئەمدى ئايەتنى كامىل بىر تەرجىمە قىلىۋېتىپ، مۇمكىن تەپسىل قىلايلى. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغانلارغا ئاستىلىرىدىن ئۆستەڭلەر، دەريالار ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار ئىكەنلىكى بىلەن نېمە قىلىڭ، خوش بېشارەت بېرىڭ ئۇلارغا دەۋاتىدۇ. كلما رزقوا منها من ثمرة رزقا دېگەن، ھەر قېتىم ئۇلارغا ئۇ جەننەتتىن بىر رىزقى بېرىلسە، بىر خىل مېۋىدىن رىزقى بېرىلسە، قالوا، ئۇلار مۇنداق دەيدۇ: هذا الذي رزقنا من قبل. مانا مۇشۇ بىز بۇندىن بۇرۇن رىزقى بېرىلگەن مېۋىكەن دەۋاتىدۇ. وأتوا به متشابها. ئۇلارغا ئاشۇ بۇ دۇنيادىكى مېۋىلەرگە ئوخشىشىپ كېتىدىغان مېۋىلەر كەلتۈرۈلىدۇ. ولهم فيها أزواج مطهرة. ئۇلارغا ئۇ جەننەتتە ئىنتايىن پاك جۈپلەر، خوتۇنلىرى بولىدۇ. ئۇلارنىڭ جەننەتتە پاك خوتۇنلىرى بولىدۇ. وهم فيها خالدون. ئۇلار ئۇ جەننەتتە مەڭگۈ قالغۇچىدۇر. ئەمدى بۇ ئايەتنىڭ تەپسىرىدە نېمە دەۋاتىدۇ؟ وبشر، أي أخبر دېگەن خەۋەر بېرىڭ دەۋاتىدۇ. وبشر الذين دېگەن ئىمان ئېيتقانلارغا، أي الذين آمنوا دېگەن صدقوا بالله، ئاللاھ تائالاغا ئىشەنگەنلەرگە، وعملوا الصالحات، يەنى سالىھ ئەمەللەرنى قىلغان، يەنى پەرز ۋە نەپلى ئەمەللەردىن ئىبارەت سالىھ، ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا، أن لهم، قانداق خەۋەر بېرىڭ دېگەن، بأن لهم، يەنى ئۇلارغا جنات دېگەن، جەننەت، جەننەت دېگەننىڭ مەنىسى نېمە؟ حدائق ذات شجر ومساكن دېگەن گەپ، ئورمانلىق ۋە دەل-دەرەخلىك ۋە مەساكىن دېگەن گەپ، ئۆي ئىمارەتلىك باغچىلار بار ئىكەنلىكى بىلەن خەۋەر بېرىڭ. تجري من تحتها، ئەيۋە، تجري من تحتها. أي تجري من تحتها دېگەن، تجري من تحتها، يەنى ئۇ باغلارنىڭ ئاستىدىن، أي تحت أشجارها، يەنى ئۇ باغنىڭكى دەرەخلىرى ۋە قەسىرلىرى، ئوردا، قەسىر سارايلىرىنىڭ ئاستىدىن أنهار دېگەن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان، يەنى المياه فيها دېگەن ئۆستەڭلەر دېگەن، يەنى ئۆستەڭدىكى سۇلار ئېقىپ تۇرىدىغان. ئەمدى ئەنھار دېگەن ئۆستەڭ دېگەن گەپ، دەريا دېگەن گەپ. دەريا ئاقامدۇ، دەريانىڭ ئىچىدىكى سۇ ئاقامدۇ، بالىلار؟ دەريانىڭ ئىچىدىكى سۇ ئاقىدۇ. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەجاز مۇجاۋەرە دەپ ئاتىلىدۇ. يەنى ئىسناد مەجازى ئەقلىي. يەنى مۇنداق، مەسىلەن، قوشنىسىغا ئۆستەڭنىڭ دەريا ئاقىدۇ، سۇنى، سۇ ئاقىدۇ دېمەي، ئۆستەڭ ئاقىدۇ دەپ، سۇغا قوشنا بولغان ئۆستەڭگە، سۇنىڭ ئورنى بولغان ئۆستەڭگە ئىسناد قىلىشنى ئىسناد مەجازى ئەقلىي دەپ ئاتىلىدۇ. ئەقلىمىز بىلەن تاپىمىز، يەنى بۇ دېگەن بىر پاساھەت، بالاغەت قائىدىسى يەنى. يەنى بۇ سۇنىڭكى ناھايىتى قاتتىق ئېقىپ تۇرغانلىقى، قاتتىق ئېقىپ تۇرغانلىقىدىن خۇددى ئۆستەڭنىڭ ئۆزىمۇ ئېقىپ كەتكەندەك بىلىنىپ كەتكەن گەپ يەنى. ئاندىن شۇ تجري من تحتها الأنهار، ئاستىدىن يەنى دەريا سۇلىرى ئېقىپ تۇرىدىغان جەننەت بار ئىكەنلىكىنى خوش خەۋەر بېرىڭ ئىماندارلارغا، ئىمان ئېيتقان، سالىھ ئەمەللەرنى قىلغانلارغا. والنهر، خوش، والنهر. والنهر. الأنهار ماسىز؟ والنهر. والنهر الموضع الذي يجري فيه الماء. والنهر الموضع الذي يجري فيه الماء، لأن الماء ينهره، أي ينهره، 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 أي يحفره. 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 وإسناد. توختاڭ، توختاڭ، مۇشۇ يەردە توختاڭ. يحفره. يەنى، والنهر، يەنى نەھر دېگەن الموضع الذي يجري فيه الماء. يەنى سۇ ئاقىدىغان ئورۇننى نېمە دەپ ئاتىلىدۇ؟ نەھر دەپ ئاتىلىدۇ. نېمىشقا دېسە، لأن الماء، چۈنكى سۇ ينهره دېگەن، أي يحفره. نەھر دېگەن گەپ ئەسلى كاتەك، ئويمان دېگەن گەپ، ئويمان. حفرة دېگەن گەپ، حفرة. يەنى سۇ ئېقىۋېرىپ، كاتەك قىلىپ، مۇنداق ئويمان قىلىپ قويغان، ئېرىقچە، بىر چوڭ ئازگالدەك بىر كاتەكنى، ئۇزۇن ئۇزاق سوزۇلغان كاتەكنى نەھر دەپ ئاتىلىدۇ. نېمە دەپ ئاتىلىدۇ؟ شۇ چۈنكى، ينهره، نهر ينهر دېسە، كاتەك كالىدى دېگەن مەنىسى بار. كولاپ قويدى دەپ. سۇ ئېقىپ، تۈز يەرنى كولاپ، بىر ئويمانغا ئايلاندۇرۇپ قويغان، ئويمانلىق شەكىللەندۈرۈپ قويغانلىقى ئۈچۈن نېمە دەپ ئاتىلىدۇ؟ نەھر دەپ ئاتالغان دەيدۇ. وإسناد الجري إليه مجاز. ئەمدى مۇشۇ نەھر، يەنى بىر كاتەك، ئويمان. مۇنداق بىر كاتەك، ئۆستەڭ دېگەن، دەريا دېگەن بىر چوققا يەر بولىدۇ ئەمدى، كاتەك ئۇزۇن ئۇزاق قىسقا. مۇنداق بىر كاتەك، ئويمانلىققا ئېقىشنى ئىسناد قىلىش. يەنى مۇشۇ ئۇ ئىمانلىقنىڭ ئۆزى ئاقىدۇ دېيىشنىڭ ئۆزى بولسا نېمە؟ مەجاز، كۆچمە. يەنى بۇمۇ ئىسناد مەجاز ئەقلىي دەپ ئاتىلىدۇ. مەجاز ئىككى خىل بولىدۇ، بىرى مەجاز مۇرسەل، يەنە بىرى مەجاز ئەقلىي دەپ. مانا مۇشۇ مەجاز ئەقلىينىڭ قاتارىدىن دەۋاتىدۇ. خوش، كلما رزقوا منها. كلما رزقوا منها أعطوا من تلك الجنة. أطعموا. نېمە؟ أطعموا. مەجھۇل. أطعموا من تلك الجنات من ثمرة رزقا قالوا هذا الذي. توختا. كلما رزقوا منها دېگەن. ھەر قېتىم ئۇلار شۇ يۇقىرىدا مەزكۇر جەننەتتىن رىزقى بېرىلسە، يەنى أطعموا من تلك الجنات، يەنى ئاشۇ جەننەتلەردىن أطعموا دېگەن تائام بېرىلسە، من ثمرة، من ثمرة رزقا. من ثمرة رزقا قالوا هذا الذي، أي مثل ما رزقنا من قبل، أي قبله في الجنة لتشابه أي قبله ثمارها بقرينة. أي قبله في الجنة. وأتوا به، وأتوا به. مەن ئۇ يەرگە كېلىپ بولمىدىم، تېخىچە سابى يەنە بىر قالدى. ئوقۇيمەن دېگەن. وأتوا به. وأتوا به، أي جيئوا بالرزق متشابها. متشابها يشبه. يشبه. متشابها يشبه. يشبه. بعضه بعضا لونا. يشبه، يشبه. يشبه. بعضه. بعضه بعضا لونا ويختلف طعما. خوش، يەنە دەۋاتىدۇ ئەمدى. كلما رزقوا منها، يەنى يۇقىرىقى جەننەتلەردىن ھەر قېتىم ئۇلارغا من ثمرة، بىر خىل مېۋە رىزقى قىلىپ بېرىلسە، قالوا هذا الذي، ئۇلار مۇنداق دەيدۇ. مانا مۇشۇ، مثل ما رزقنا من قبل، يەنى مۇشۇ، بىز هذا الذي رزقنا من قبل دېگەن، يەنى مانا مۇشۇ، ماۋۇ بىزگە رىزقى بېرىلگەن ما مېۋە بىزگە بۇندىن ئىلگىرى رىزقى بېرىلگەن مېۋىگە ئوخشايدىكەن، دەپ شۇنداق دەيدۇ. يەنى قبله، يەنى جەننەتكە كىرىشتىن بۇرۇن بىزگە بۇ دۇنيادا رىزقى بېرىلگەن مېۋىلەرگە ئوخشايدىكەن دەيدۇ، شەكلى ئوخشىغانلىقى ئۈچۈن. نېمىشقا دېسە، لتشابه ثمارها، يەنى ئۇ جەننەتنىڭ مېۋىلىرىنىڭ بۇ دۇنيانىڭ مېۋىلىرىگە تاشقى جەھەتتىن ئوخشاپ قالغانلىقى ئۈچۈن. بقرينة، بۇنى نەدىن تاپتىڭىز دېسە، بقرينة وأتوا به. ما كېيىن كەلگەن وأتوا به دېگەن ماۋۇ بۆلەك ئارقىلىق بۇنىڭ مەنىسىنى چۈشەندۈردى. وأتوا به، أي جيئوا بالرزق متشابها. ئۇلارغا بۇ مېۋىلەر مۇتەشابىھ دېگەن بۇ دۇنيادىكى مېۋىلەرگە ئوخشىشىپ كەتكەن ھالەتتە كەلتۈرۈلدى. يەنى يشبه بعضه بعضا. يەنى بۇ دۇنيانىڭ مېۋىسى بىلەن جەننەتنىڭ مېۋىلىرى رەڭ جەھەتتە بەزىسى بەزىسىگە ئوخشايدۇ. ويختلف طعما دېگەن تەئەم جەھەتتە، تەم جەھەتتە مۇختەلىپ بولىدۇ، مۇختەلىپ. تەمى ئوخشىمايدۇ. ئۇ جەننەتتىكى مېۋىنىڭ تەمى دېگەن بۇ دۇنيادىكى مېۋىنىڭ تەمىدىن نەچچە ھەسسە شېرىن، نەچچە ھەسسە تاتلىق، نەچچە ھەسسە لەززەتلىك. ئەمما رەڭگى، شەكلى ئوخشايدۇ دەيدۇ. ولهم فيها ولهم فيها أزواج من الحور وغيرها. يەنى ئۇلارغا، ئۇلارنىڭ مطهرة. توختاڭ، توختاپ تۇرۇڭ. ئۇلارنىڭ جەننەتتە ئەزۋاج دېگەن خوتۇنلىرى بار. يەنى من الحور. ھۇرۇل ئەينلاردىن ۋە ھۇرۇل ئەينلارنىڭ غەيرىدىن. ھۇرۇل ئەينلارنىڭ غەيرى بولسا قالسا، يەنى بۇ دۇنيادىكى سالىھ ئاياللار، بۇ دۇنيادىكى ئاياللىرى مەسىلەن. ئاندىن سالىھ ئاياللارنى ئاللا تائالا بۇ دۇنيادىكى ئاياللاردىنمۇ، بۇ دۇنيادىكى ئاياللىرىدىنمۇ جۈپلەپ قويىدۇ. ھۇرۇل ئەينلاردىن ئىبارەت ئۇلارنىڭ پاك خوتۇنلىرى بار دەيدۇ. مطهرة. مطهرة من الحيض وكل قذر. يەنى مۇتەھھەرە دېگەن وهم فيها. توختاپ تۇرۇڭ، مەن ھەر بىر ئايەت توختاپ تۇرۇڭ، ئالدىرىماڭ. مەن گەپ قىلىپ تۇرغاندىن كېيىن سىز چۈشۈپ تۇرۇڭ. ھەر كەلىمىدە. مۇتەھھەرەتۇن دېگىنى، يەنى پاكلانغۇچى، پاك خوتۇنلار دېگىنى، نېمىدىن پاك دېسە، ھەيزدىن ۋە ھەر قانداق نىجاسەتتىن. ئۇ جەننەتنىڭ ئاياللىرى ھەيز كۆرمەيدۇ. يەنى پاك دېگىنى جەننەتنىڭ ئاياللىرى ھەيز كۆرمەيدۇ، ھەر قانداق مەينەتچىلىكتىن ھەممىدىن پاكىز، ئىنتايىن تازا، پاكىز ئاياللار، ماشائاللا. ھە. وهم فيها. وهم فيها خالدون ماكثون أبدا لا يفنون ولا يخرجون. لا يفنون. ونزل ردا. توختاڭ، توختاڭ. لا يفنون ولا يخرجون. وهم فيها خالدون. ئۇلار نېمىدە؟ مەڭگۈ قالغۇچىدۇر. وهم فيها خالدون. ئۇلار ئاشۇ جەننەتتە خالىد دېگەن ئەبەدىل ئەبەدكە قالغۇچىدۇر. مەڭگۈ قالغۇچىدۇر. جەننەتتىن چىقىپ قالمايدۇ، جەننەتتىن ئۆلۈپ كەتمەيدۇ، جەننەت مەڭگۈ تۈگىمەيدۇ. يەنى ماكثون أبدا. ئۇلار جەننەتتە ئەبەدىل ئەبەد تۇرغۇچىدۇر. لا يفنون. ئۇلار تۈگەپ قالمايدۇ. ئۇلار ئۆلۈپ قالمايدۇ، تۈگەپ قالمايدۇ. ولا يخرجون. جەننەتتىن چىقىپمۇ كەتمەيدۇ، جەننەتتىن چىقىرىلمايدۇ. خوش، ئەمدى بۇندىن كېيىنكى ئايەت ونزل ردا دېگىنى ئەتىكى قىلارمىز ئىنشائاللا. يەكشەنبە كۈنىدىكى دەرسىمىز ئەمدى ئىنشائاللا، بىئىزنىللا. مانا مۇشۇ يەرگىچە دەرسىمىز ئاخىرلاشتى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.